ከኤርትራ መሬት ትግራይ ከረገጸት ምስ ጎንደር ከተራኸበት ትኽእል በዋትስአፕ ኢሜይል ገለታት ጥራዩ ኢትዮጵያ ሙሉ ኻን አረቀን ኸይለና ምስ ወያኔ ገና حرني حدا تقول تقريني حدا يلي أنا وندعمنا ናይ ብሓቂ ቴንክ ዩ ግፍዕታት የተፈጽሙ በወያኔ እዛ ሰብኣይ እንታይ ኣትመስል ዘላ በቃ ከይቅደም ዛ ዓይነቱ ማለት أنا كنا يكون كوكيلا هاجري أخي تحفر ኣይትኾሪ ከምኡ ከጋጠም ይኽእል እዩ ማዕበል ማለት እዩ ብናይ ኣቦይ ሕሊፈ ስለዝሃብኮን ሃገረይ ስለዝመረስኩበት ችግር መንግስት ባህል ከምቲ ኢሳያስ ብሎ ኣሽካዕ ዓላልዩ ኣብዚ ሕዚ ሰዓት قومي ዝገብር ተዓመል دي كينات يلا على اللو خالي يقول اللو يبل من كينات بلا نزل خازيم أدور قروب سخفة ولا أنا يحمن اللو እዚኦም ከፍሉጥ እዩ ተኸፊልዎም ዝሰርሑ ካድረታት እዮም سدات موت كينات زي نحن 50 عام سرح لنا ክንደይ ቀትልካ ይኮን ንክንደይ ምሕረት ይብካ ኢሎም ምጅግና ዶክተር ተዘረባ ባል ወርቂ እዩ ማለት እዩ أنا حجيب اللي تكون كن وجه تجديدي وجه بقى بيوت كلهم قالوا تحوي حتى غاديك حلفي للنقول ሰላም ጥዕና ሃበለይ ከመይ ኣለኹም ከመይ ትቐንዩ ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ሽደን ሪአክትስ ዋን እግዚአብሔር ይመስገን ኣነ ብወገነይ እግዚአብሔር ይመስገን ሰላም ኣለኹ ንስኻትኩምን ከምዚ ኸማይ ከም ትህሉ በዓል ምሉእ ተስፋዬ ኣብ ስራሕኩም ኣሳልጦ ምስ ቤተሰብኩም ድማ ፍቕሪ ጥዕና ሓልዮት ተስፋ ብምሉእ ማለት እዩ ከይፍለየኩም ኣነ እውን ይምነ ንስኻትኩም ከምኡ ንኾነልኩም ክሰምረልኩም ማለት እዩ ሰናይ ትምኒተን እግረ መንገዲ እንዳገለጽኩ ናብ ናይ ሎማዓንቲ ፕሮግራም ሒዘኩም ሰግር مريم نور حسين واو مريم عليكم سلام ورحمة الله وبركاته تفيقي قني خلا من كنا مالتي هلم إلك قني خي نعم من تأيو لايد حندي كما يالو أنا بوغني ما شاء الله كل نجار مولو قالهم مريم حجون كوينات زقزقز زلوا مرحتي قدم حزبي دقوم النبصومن أبتقد ما جنباري ركب مبرجع إلهم زعبيو دقوم من تلكا نابهل كيت كحقفهم من تلهم زوصدوهم باس أتكأ أي رخبون هانك أو يبلو ولا سنكلو كملصوم مفتحي يوردلك حزبتات كدان وتحدر تخدنا خنرق እኳ አጽዲእና ሽደነይ ቀጽል ኢላትን ማለትዩ ዋላ ንሕና ምርሪ ልናስ እትመንእሰይን ዋዕሉ መሪር ወስቶም ዓበይቲ መሪር ወምስ ቶም ሰበስልጣናት ጥራሕ ዘይመረሮም ቶም መራሕቲ ጥራሕ ኣይመረሮምን ንምንታይ እቲ ስልጣን ንዓቶም ንውልቀ ህይወቶም ኣይኮነን ዘስግእ ንመንዳይ ዘስግእ ንኻልኦት ሰባት ንሃፍቲ ነት ወንበር ነት ሹመታት ሓደ ሓደ ግዜ ምእንተ ህዝቢ ኢልና ሞይትና ገለገለ ይበሃል እንዲ እምዋ ንሱ ክበረልካ እንድሕር ኮይኑን ኮ ቀጽሉ ሞት ከይመጽኻ ክትሰርሓሉ ዝግባእካ ዝብል ርእይቶ ይዘለኒ ማለት ይብራህ ደስታ ሰላም ሽደን ዓቢ ሰብ ስም ይመርሕ ጠዋፍ የብርህ እዩ ንፉዕ ንፍትሕን ርትዕን ዝቃለስ መንእሰይ ልሳን ብሓያላት ዝተዓብሱ ህዝብታት ከማኻ ኣሽሓት ይፍረዩ ዕድመን ጥዕናን ይሃብካ ኣሜን ብጣዕሚ ይቀንየለይ ዋላ ካብ ሹምካ ይብራህ ዋላ ካብ ሹም ቦኻ ደስታ ዋላ ካፍቲ ፕሮፋይልካ ማለት ሚዛን ፍትሒ ርትዒ ሎጂክ ወኪልካ ቀሪብካ ዘለኻ ማለት ንስኻውን በተመሳሳሊ ኣብዚ ርእይቶ መሃብካ ንዓይ ምምካርካ ምምዓድካ ከምዚ ዓይነት ፕሮግራም ሒዘ ክመጽ እምበር ታይስኳ ዝመስል ፕሮግራም ሒዘ መጽ ኮይነ ግን ናብ ጥዑይ መንገዲ ምእንታን ክኸይድ ለባም ሰብ ከም ዘማይ ንሽሌ መንገዲ ዘርእየካ ማለት እዩ ንስኻ ተርእየን ዘለኻ ሳልዩት ብጣዕሚ ይኽበረለይ ቴንክ ዩ I really love such a wonderful comment that makes me happy every day. I really expect that to مالتي بقى يقول لي صبيكم يا خمس عينة رئيتوታት كتصحفوا لي ብጣዕሚ يحጉስጉስ ይለባይዘው ማለት ሙዘይላከ ክፍሎም ከፋሊ ብልብ ዝሰርሕዩ ተጋሩ ክብረ ሃብዎ ከም ጌርኩም ላይክ ይላል ማለት እዩ ያ ንኽፍሎም ይግበኡ እዩ ንኹላኹም ብጣዕሚ ዮርዳኖስ ጓላ አከለ ሰልጠነ ጎበዝዩ ኮነ ኢሎም ንዕኡ ንምህራም ዝገብርዎ ተንኮል እዩ ናይ ብሓቂ ሽደን ድማ ጽቡቕ ጌርካ ነጊርካዮም ኣለኻ ያ ክንገር ዘለዎ ሰብ ብደንብ ገሪእ ክንገር ዘለዎ ማለት እዩ ንኹሉኹም ማለት እዩ ዮ ቴንክ ዩ ብጣዕሚ ይኽብረለይ ኣዝያ ዝፈትወኩም ማለት እዩ ይቐንየለይ ክብለኩም የዝደሊ እዞም ትሪኦም ዘለኹም ኩሎም ቪድዮታት ማለት እዩ ኣጥቕልል ኣቢለስ ሓንቲ ሓፃር ዝኾነት ቪድዮ ሒዘልኩም መጽእ ዘለኹ ማለት እዩ نغتل Welcome to Shidden Reacts 1 أولو باي تقرينيا أولو باي صدو إنجليش كاولو هاو ما تشوكوا خاين خولو بات جافو تاج كنو بلو جافو تاج كنو بلو إساق دخل لكا إساق دخل لكا إساقي if you want to win the Ballon d'Or just come to Liverpool where are you Madrid how are you Barca if you want player like him just go to Cabasa Wagwan Premier League namaste Benfica if you want
player like Isaac just go to Gashbarka. تمشخاني لغا مالتي تمشخاني أولا مالتي أصدو تبهال للسائخة مالتي كورون فتون حاو دسيلنا نيو ميم ساوند انلوك دي مالتي حدا ساوند مالتي بس ياتلنا لا لمكن غان اشتلي فتح قنبل الله إنا خوراتهم فتواتن يو بتعمي فتيلكا مالتي حراي نتبابعيو جايز أفايك خون عابي موزيشيان نا أبرام أفوركي زتك نا عبيتي نبعل كحسابار هاي كتك بعل فرس تاران هاي لا تهود الله هاديها سحب درب اسكي اسكتمتي تاران دوعني تاران بعل فرس تاران كي وسدني تاران بعل قرما أمبوكو تام كتكوم زول كام سبات كويو تميزان كبير غير الكامبر كتكت خدي خاكو جن كتكوم يزول كام سبات بعلك حسابرها بعل أبراهام أفوركي سوي خاصة تتخن كأخا مالتي ود حوا حمغش تزبال دوعني دران يدو مالتي مالت فولي كده كله كاخل جل انتك قدر كادر في مسمعنا انت سكن بات صحلكا تسكن ادكا شرف لو كنبللكا مالتي سمع كل خاطتك عم تيك توك سامعنا لنا عبا اخصخ محير الكديو تيك توك توعلي محير الكديو تيك توك سعت مسي قال مالا تولو مالتي بالعكس انا عبا نصارخ نغركم اندون وطاتيه تبل اخا خبز تيك توك كتقلل زلكا مخنياتهم تايتيلكاني افت زلخاي عدمه كتسرحلو كتمهارلو تولدلو تمرعولو حلفنت تقبلكا مسئخة تصرقلو ساعات دا أمبر أبس تيك توك مسئخة قمصميز تولو ساعات يخونا نحنا عبيت جن ما يزستنا زففنا جن اندوم كنقركا حج نعول اللي جيزي تيك توك راح زي كنا نتقملس نعول اللي 5 سنة فنجرع نقول له تايم يحزي بركاس من تاين تلك مالتي أفت السخاز اللي خيو هالحل عد محزي سريحنا له تماهيرنا له تمرعينا له قلعو عبنا له حادار غيرنا له إنا كما خاكونا نمزي تيك توك نوعل نيرنا بتسخاز اللي خيو عدما مالتي حرّي معازي اخت ماهر كله معازي اخت مريع كله معازي اخ والعولد كله عبي كله خندي عمت كدي هو كلارا انا نشلي قلعك اخت مثل النير كورد حاني خلوم لا شيب كوينا مالتي يو شيب يجو اي كلارا اسكدسكم من سي انتاي لكم مالتي زين سفا كاي سريقكم وسيدكم انا تا سفا انا يسفزفوت يا اخ كم ازي انا تلقارا يا زيك تمام this one my culture نسنت كاسي بقباب تتقملو ايشي ولك نسنت كا خاي فراسات انكلا قدم مفراسكا قالو تندق فتن دحر حزم انسي ناو لمعات ناو مرعى كنوزح لنا حدا عمت وشتي 10 مليون نوسغينا وحج غير كادي خطولدم وي بانكوبيتر انكو ጫጭ حصنا حبل هدبل እሺ حراي بزخونه صبق منيتي مالتي ناي مناسي زيديه هجيبت እሺ አሞራ ሰማይ ዴይዚ ታምራት ዴይዚ ይዝፈቱ ማለቲ ነዚ ይዝፈቱ አስከ حراي ዴይዚንም ሳፈቅራት ማለት ነው ጋይስ እሷን መሆናን አይቼ ነው ማፈቅራት ማንንም ስለሆነች አይደለም እኔና ዴዚ በፍቅር ላይ ስንገባ ለራስ ማለት ነው ከየት ነሽ ቤት እሺ ጠይቃት አይደለም የገባሁት ፍቅር ነው ያገናኘን እኔና እሷ ገባሻ እያንዳንዳችሁ አርፋችሁ ተቀበጡ ሰውን አታናግሩ ስንነካችሁ ጊዜ ግን حراي بزخونه عارفكم تقمطوا فتيه ايزو زلو بقى صبع عدي غبرلك ኤርትራ መሬት ትግራይ ከረገጸት ምስ ጎንደር ከተራኸበት ትኽእል በዋትስአፕ ኢሜይል ገለታት ራእዩ በለማ ወርዶ እዚ ቪዲዮ ደህና ሪኢናል ካይብሉ ወለው እስኪ በአብዛኛው በትግራይ በኩል ነው ወደ 90% አካባቢ ምናልባት በአፋር በኩል የተወሰነ እዚ በኦምሃጀር በኩል ደግሞ በደቡብ ምዕራብ ኤርትራ በኩል ወደ ጎንደር የተወሰኑ የሚያዋስኑ ድንበሮች ከመኖራቸው በስተቀር ዋናነት ከትግራይ ጋር ነው አብዛኛው ድንበር የሚዋሰነው
فكلي كوزين تاي مخور دل حج تاي مبزحته انا جغرافيكال سبان زبال مالتسي كابتات إرترا تግራይንሲ ተዳወሉ መሬት በጠቅላሉ ተሪናዮ በወገን ኤርትራዩ እዚ ሓድሽ ነገር አለ ወድኒ ኢትዮጵያ ተሐልፍ ተዳሪያን ድሕርዳ ተዳሊያ ኮይናስ ወይ ከዓ ኢትዮጵያውን ካለ ከባብታት ማለት እዩ አምሓራ ክልል ገለገለ ዘሎ ብሙሉ ማለት እዩ ወሒስከ xሳብ ደቡብ ትግራይ አቢሎም ሓሊፎ ማለት እዩ ስለዚ ትመንገዲ ተጠቂሞም ድሕርዳ ተኸይዶም እዩ ጽቡቅ እዩ ንልምዓቱን ግርም ዝኸውን ሽዑ ውን ካት ናቹራል ገጸ መሬትኩም እዩ ጂኦግራፊ ታይዚ ሓሶት አለው ታዩ How is that? أركي خبها الكلام مس إثيوبيا بمولو خان أرقنا خيلنا مس وياني جنا زجبروا جبنات كي تقبلوا خي أمنولو أركي خنجبرينا مبال أشنتي really is تسمع زي فلت قفعتاتي تفتشمو بوياني أبي إرثا تجبره هذا كله سي are we going to just sweep all that under the rug and say oh you handle the haji? I mean this is crazy. You can't do that. You have to confront people to the crimes that they committed and they have to acknowledge them and admit them and ask for forgiveness for them. بحق تعرف ان هذا عرايو مالت بوغن تግራይ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘወረደ በደል የለነ ይኮንኩን ኢለ ማለቲ እንኮለ በደል ንበደሉ ግን እዛ ሰብኣይ እንታይ ኣትመስል ዘላ በቃ ከይቅደም ዛ ዓይነቱ ማለቲ ከምኡ መሲል ተራይኒ ከይንቅደምሲ ኮሙ ማለቲ ዓውዓው ይዝብል ኢሉ መንሽሙ ሮቤል ሃይለ ክደርፍተሎ ዓውዓው ሓቀኛ ንክመስል ዓውዓው ይዝብል ከይትክሰስ ፈሪሕ ካለ ካብዚ ጉዳይ እዚ ማለቲ ንሱ ከክሰሰካ እዩ እንድሕርዳ ተጋሩ ባረንቱዶ ገለ ሓሊፎም መጽኦም ወርቂ ኣቁሑት ሰሪቆም ተነይሮም ሰራዊት ሻዕብያ ግን ኣብ ትግራይ መጽኡ ኣቁሑት ወርቂ ኮነን ሰሪቆ ኸይዱ ሰብ እዩ ጨፍጭፍ ኸይዱ ቀቲሉ ሓሪዱጉ ድልየቱ ገይሩ ኸይዱ ዓሚጹ ጆኖሳይድ ፈጽሙ ኸይዱ ማለት ስለዚ ከይትሕተት ምንታ እንተ ፈሪሕካ እንተ ኮይኑ ሓደ ዘረባ ከም ኢልካ ክትዛረብ ወይ ከዓ መዋጋይ ሓሳብ ብሰብ ክትዋጋ ተደሊኻ ተቀርብ ትኽእል እንዲኻ ግን ዋላ ህዝብ ዝሰምዓካ ዘሎ ዋላ ትምሰኻ ዘሎ ኢንተርቪው ዝገብር ንዋዕለት ሰብኣይስ ክንደይ ናይ ዝኣክል ትግራይ እንተ ጸላዩ ከም ገይሩ ዝሕስ ዘሎ ይዝብል ንኣብነት ንስኻ እኳ ተትብል እኳስ እቲ ዘሎ ነገር ተበደልስ ኣውሪዶም ልና ውሪድና ኣሎም ግን ንሕና ዝኸበደ ነገር ኣብፅሕና ምክትብል ይትኽእል ንኻ ከም ኢልካ ይትዛረብን ምክንያቱ ዓድኻ ናብ ክሰይ ተእቶኒ ካዚ ሓቂ ነዛረብ ንበል ግን ተገደደስ በቃ ታሪቕና እኳ ከይትብልስ ማለት እዩ ከሳሳይ ኮይንካ ካብ መፅኻ ሓጂ ማለት እዩ ይቅርታ ሓተቱና ይቅርታ ተደጊሮም ማይን ዕረቀልና ገለ ራሕራዮ ህዝቢ ታሪቑ እንዲ ንስኻ ሓጂ በዓል ስልጣን ኣብ ዝኾነ ቦታ ከይድካ ታረቁ ኮይታረቁ ኢልካ እንታይ ከይትገብርልና ሓጂ ንዓኻ ማለት እንታይ ክትገብርልና ነርካ ንሕና እኮ ህዝቢ ኤርትራ ሓውና እዩ ንብል ዘለናስ ካብ ካሊእ ዝኾነ ፀላእ መፅኡ ስትራቴጂካሊ ከድሕነና እዩ ወይ ከዓ ኣብቲ ዝሓለፈ ኩናት 3 ዓመት ዝነበረ ሙሉ ብሙሉ ሓጊዙ ንሱ ተሸኪሙ ወፂና እዩ ገለገለ ብዙባህለ ስልሒታትን ካልኩሌሽናትን ኣይኮኑን ሓውና እዩ ወይ ከዓ ክንዕረቕ ኣለና ንብል ዘለና እቲ ነባራዊ ሓቂ ንሱ ስለ ዝኾነ እዩ ካብ ወፃእ እንድሓታ ዘለውታት መማረፅታት ከዓ ከምቲ ዝረኣናዮም ዕንወትን ድኽነትን ሒዞም ጥራሕ ስለ ዝተረፉን ስለ ዝመፁን እዩ በቃ እዚኣ ታነጥብ ማለት እዩ ስለዚ ሕልሚ ፈሪሕኻ ኣይሕደርን ዝበሉ ወለድና ተደቀስካ ኣይሕደርን ዝበሉ ወለድና ማለት እዩ ኣባኻ ኢና ንሪኦ ዘለና ኣነ እውን ከምኡ ዝመስለኒ ዘሎ ማለት እዩ ሞ ግርም ናብቲ ዝቕፅል ቪድዮ ንኸይድ እስኪ እዚኣ ሰልጠነ ደልዓላ ርእስስ ብጣዕሚ ሓቂ እዩ ብፍላይ ከዓ ብወገን ኤርትራውያን ኣብ ዝኾነ ቤተሰብካ ሓውኻ ዲ ሓፍትኻ ዲ ሰበይትኻ ትግራወይት እንድሕራሊካ ብጣዕሚ ፀቕጥሎ ብጣዕሚ ፀቕጥሎ ኣነ ኣብ ክንደይ ሰባት ከምኡ ተዓዚበ ስለዚ እዚ ነገር እዚ ተሓኺኹ ክእለይ ጥራይ ዘሎ ንነዊሕ ዘመን ፅልኢ ተተኺሉ እዩ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ስለዚ ዝሓድሽ ወለዶ ስፔሻሊ ብርጌድና ሓመዱ ከፍርሶ ተላዒሉ ኣሎ ነዚ ናይ ፅልኢ መንደቕ ኣምሓርኛ ክልተ የለን ትግርኛ ከዓ ክልተ የለን ኣምሓርኛ ሓደ ተኾይኑ ትግርኛ ከዓ ሓደ ኢለ ኣነ እንዳኣምን ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ኣብ ክልተ ሃገር ዝቕመጥ ሓደ ህዝቢ ኣሕዋት እዮም ኢሎም ካብ ዝኣምኑ ሓደ እየ ማለት እዩ ኣነ ቀደም ጌጋ ምርዳእ ነይርና ሰባት ኣጋጊዮምና ጥልቕ ኢልና ታሪክ ምስ ፅንዓና ብዙሕ ነገር ምስ ፈለጥና ግን ብምሕዳስ ሓሳብና ተለዊጥና ተረዲእናስ ንሰባት እውን ንምህር ኣለና ማለት እዩ ካብቶም ደምህሩ ዘለኹ ከዓነ ሓደ እየ ማለት እዩ ያ ኦብቪየስሊ ንሕና ከዓ ካብቶም ዝመሃሩ ዘለዎ ኢና ማለት እዩ ብጣዕሚ የቐኒየልና ኢና ንብለካ ንዓኻ ማለት እዩ ብጣዕሚ ቴንኪዩ ንብሎ መልእኽቲ ንመሓላለፈሉ እንተልዩ ማለት እዩ ንስኻ ኢኻ ማለት እዩ የቐኒየልና ናይ ብሓቂ ቴንኪዩ ንብል ኣለና ማለት እዩ ሓራይ እሺ ብገለገለ ተሓራሪቕና ብናይ ኣቦይ ሕሊፈ ስለዝሃብኮ ንሃገረይ ስለዝመረፅኩ በቃ ንስኻ ትብል እቲ ቦይ ንዕኦም ይቦኦም ከምዚ ንዕኦም ይወሊድዎም ንሱ ከማህፀኖም ኣውፅዎም ብዙሕ ነገራት ከምዚ ዘለና ኣድግዜ ከበዶ ንመፅዓን ከበዶ ምሻሎ
كم كنا مالته أنا حلفتها بكو أبوي نعي أبوي حلاليو أبوي حلالي إذن اليوم نايزون قولي أوفر أكت قبرو قولي ما تحفريها لمن أنا كهنا يكون كهنا هاجري يا خير تحفر يجوزوا في تولو أجابكم كم زي نبعك لكم السوق لكم إذا ضاع لكم لا يشكر يا مدهاني ترسي عن الجرماني لكم تقول له الصوات قلت وغنس زيادة ديتكم هلا لكم أو لكم تقول الصوات دي ماشي كم زي الصبر ولا يبلزهم أي تخور دحان أي تخور خموه قاتم يغليو مع عبل مالتي خموس زقاتم نجاريو ويك أخ قاتم زغل نجاريو نسخاون كتكوري أي جبا كان يزبل ريتي زلنا مالتي جيجانو نقحات تبنياتات فرهاز جابير للو أبزي علي تروخهم قال البحال دي لا أنا أي ملكتنا دي هي reality زي لا أنا أي ملكتنا ليه مخانا نفلت كن خوان قن نسرح لزي باي ذا واي ثالثاي حدنت تجار حدنت نيرنا لبل أنا أي قبولي بقولي we can argue a lot كوت أي شجر من قص بهال كم تأساس بلو أشكع علالي أبزح الساعات شجر من قص تجبر من يتهم من يوسع يا أخنا عسرت ورحية أخنا هذا دقة من يخاط تجراي ترخو مقلقلوتات ملو بملو مع صاوز ولا سنحنا بسلك عقل restricted بزوجنا مالك بستمتعنا بجتون كمو أقلقلوتاتو مدحانيت مجوز مساسلو بخود تصر بزلو فيدرال منقص بزوج قطعة فهذا حدا جاب زي عندما اللي يلو فجورو يو نزول الجمة أتينا نزول خازيم عدو وركون قال سيز بتجراي نخط انكر ما غاته هز بتجراي وصيتاو نخول مثل عرسو سان هز بتجراي نخبر يقالس نزل ودب انتي جبري لك اي ادب جبر كبح انت ايات ادب جبر تبحال اسكن غورنا يابا دي كينات يلا على لو خالي يقول لو يبل من كينات بلاي زم صوي ولا كم زيلكا بعلخا توتيتكا باندا خون كله ري يفلد تاريخ تجراي تصحفو نزي طرح يكون هزب زلو خم مسلات كلهم ابنت يتقرب نوري قروب سخفه يولا انا يحمن له ألولا سولومون قدم حجون انتقونا مالتي بزح أنا بوجني كم دس زول دخوون مالتي لحار اندحر دا شومتو هاي وقت كومينيتات كيدي يلو صبق نجار نار تغير له خمس لازم لمده مالتي دس زبل صبق زرباي زرب دس تيلو مالتي اندحر دا دس تزيلو دما مالتيو خلي مالت استفلي نجار مس عدي يبأسكا مس زبزي يبأس زي كله زقبر سبعي مالتي دس زول زربي ددويت ميدياون كم بتمساسالي خلي عنزار يونسون هزبي صقما مهلاو يردو قل يردو زي ام كلتيوم بايزوي تايز بحالي تي صقع خوينو مزلو تكادرنت يزباسوم زلو خم غير زبالو عم زلو امبر ولا حنتي حق يوقعلو يلكم كيتامنوا مالتي سب حق سلازخونو رتع سلازلو مامنقوم نت هزبي حاليوم لو قله كم يلكم كيتامنوا نالبات تقاقيهم سلازخونكم تامنوا ترليكم مرج عندي غنا يتامنوا اتهزبي حزبنا مالتي حزبنا حزب تግራይ ጠቅላላ ክትርኢ ከለኻ ዘሎ ስነ መንፈስ ዘሎ ቅንዕና ዘሎ ግርህና ዝነበሮ ሕብረት ዘሎ ኮኦፕሬሽን ንምርዳእ ሓደ ነገር ዝገብሮ ምልዓል በሙሉ ዘቕንእን ሪላቲቭሊ ከዓ ዝሓሸ መሪሕነት ዝሓሸ ባክግራውንድ እንተዝወሃቦ ነይሩስ ብዝተፈለየ መልክዑ እኳ ተዘይበልኩ ግን ብዝሓሸ መልክዑ ኣክት ክገብር ዝኽእል ህዝቢ እዩ ክሰርሕ ዝኽእል ህዝቢ እዩ ማለት እዩ እንተኾነ ግን ሕጂ ናይ ንበዓል መን ይሽሙ ናይ ንበዓል أيز بحال وقعنا ينبع سولو ميديا نينبع زمان خاطولو قالوا لا سولومون قال مالتي نينبع باشا دستادو قال زي اتوم نتا ايوم دوبلنا ابنت زي ام كفلوت ايو تخفيلوهم زسرحو كادرتاتهم زغونه كفليت الا اخلهم كفليت انت زنقعو يغيروا يخلبتو مالتي ويك يغيروها ابل عليها كالي عينت وقع يمصو مالتي تخفليت انت قصيلو بسلاماو منقد يقصلو كفليت اندحرني اسوم يلوطوها تمال صبق يزارو نيرهم كفليت اندحردا زي تخفيلوهم كالي حما زربا يزارو سلازي اتحاده سلازي زاربا زي كون على فيسبوك نو على فيسبوك نو على زغورو نطفتات بتاعم يزسقك مالتي وطيوم عادهم يشطو دحريو زغونه ناي شاي تاتولم كم زي نابلك عين نبري صلاحكم سريعكم زي تولعوا واحد كده تميت حسرات سدات موت كينات زينا 5 عام تسرح لنا اذا عورسو يلنا له اين ورثنا يندلين تعالوا لنا نحن زي خلينا اخو مستردؤكم تاريخ اردنا افتات كرايجن ابعات وليدنا عوينا بحدينا كلاتنا ناي كلاتنا عدينا سلام حبير كمان بار فري محرج فري طري فري عرقي لبب عباية اللي
لو بزمنا ممزنين حدا جigna ፖለቲከኛ ዝባሃል ወይ መራሒ جigና ናይ ሃገር ዝባሃል ብስለት ኣእምሮ ዘለዎ ብስለት ፖለቲካ ዘለዎ ሰላ ዝነበረ ናፈታው ዝغير ፈተውቱ ዘብዝሕ ሩሑቅ ዘለዎ ዘቅርብ በረኻ ኮይኖም ብረት ዘዋጣውጡ ዘለዎ ንዑ ዓደተው ሰላም ሳይ ተዋዳዳሩ ዝብል ዝቆረን ተሊውን ዝእብስ ዝተበደለን ተሊውን ዝቕሕስ ዝተበደለው ክሕሱ ዝረኽበሉ ጌጋ ጉሎት አሚን ብቅድሚ ህዝቢ ይቅሬታ ዝሓትት ብትሕትና ብትዕቢት ዘይኮነ ንሕና ኢና ናጽነት ኣብዚና ንስኹም ናጽነት ኣብዚኹም ኩንሕና ማሃሩና ማዓዝና ወረና ከይንጋገዝ መራሒ ይደስ እዚ ትውስል ዝባል ክንደይ ቀቲልካ ይኮነ ንክንደይ ምሕረት ይብካ ኢሎም ጅግና ዶክተር تزربا ولا تايز بحال ورقي مالتي ناي تايز بحال مولو عمتات ابزي 50 عمتات وشط زلو استغبره صبوق مدره تنولوزي غرمي مالتي صبوق بقى انا حق طعي زربا سلازتزاربه بطعم يزدنق النسب ايزي مالتي كله قلتاتو فولي برليانت نيرو مالتي فطيرو ابيلو من علو ابوتاتهم ادايتهم دحاتوتلو تردي خانخا نتي حزبي دقدقم ديتو نغورولو سلادو خنا بقى اني كركم 31 زوريا قلت شقعه وصي سدت وصي بخمزقه اني بيرسون يزاربك ادلو خوجي تردي خانخا كمزي اناتي طراي دي كونخا ناي بوزح احدهم جداليوم نورو بقى نتا غزا طواريهم نورو بقى سريحهم سدروم كاريو دغبوم افت غزيتي بقى بوتدرنا بغلن لبوم سلادو طفهم دو صحواتي قالو عبيت حواتي اسكان لها سلازي ابزيا تقداميتي مال بدليتنا وصينا كتبل بديليتي وصي بل ابزيا قداميتي بحبارسي انا حجي بدليتي كونكن وصي تغديدي وصي بقى وتدرنا خي كيدي له بقى كيدكا كتملسولو تزغون كندي زغدب تغيرو تزمله صقم يبولن كيده غبو هاغراي فصيمم تملسكو تريدي خانخا عبيت عوادي ግን ደምለስዎ ነገር ስለዚህ አነስ ተበዲለ ወጽ ካብ ዓዲ ዝወጻ ሁሉ ምክንያትም በር ሪሁኒ ስለ ዝተሳኻዓለ ወይ ከዓ ጥሜት ስለዚህ የለ ሽግር ስለዚህ የለ ከምዚ ብግፍዕ ያለ ታይዝ በሃል ጽጋብ ዓቅሎ ጽዩለ ወጽ ይዝበሃል ኮመ ይኾንኩን ወጽ ይዝብለና ዘሎ በጃኹም ድምጽ ሕዋትና ንኾነ ይብለና ለስኪ ሕዋትና ድምጽ ንኹኖም ሕዋትና علنا لكم أجوكم حواتين هيوت لبيا معرف اللي كبير مقانف من البات هيوت سهرب اللي حالفنا كنا حواتنا قبيرنا مدينة مدينة المهيرس من حواتنا بجواتنا حواتنا سهرب برلو بتم أرمنا كانت نبلوم سبات في إمريسهم الرزم بجواتنا حواتنا سلازي جمس حوات كونوا لعل السان 4 ريساتات يوم ترخيهم زلو تقرا لا يزبلنا زلو مالتيو نزي خا تنحكمنا مرمراتاتهم وصيت مستغبره ወይ ከዓ ካብና ወይ ምዃኖም ብዙሕ መራገጽ ምስተረኸበ ዝፉን ሓበሬታ ኣሎ ኢሉ እዩ መሐላሊፎ ዘሎ ማለት እዩ ሓደ ሰባት ከምዚ ክውሉ ይኽእሉ እዮም ሕጅና እምነት ኣብ ወጻእ ትነብሩ ብዙሓት ሰባት ኣለኹም ኣብ ዓዲ ወይ ከዓ ገና ምውጻእ ዝርከቡ ድማ ብዙሓት ዕሸላት መናእሰይ ኣለዉ ስለዚ ጅባና ጎዲልና እሞ ዝኾነትን እሽትለይ ዝኾነ ነገር ሓግዙና እንትብሉ እንተለዉ ብዝተኻለካ መጠን ምሕጋዝ እዩ ዝበለጸ ነገር ኢሊ ኣነ ብወገነይ ዝገልጽ ማለት እዩ እሽትለይ ዋላ ክትኮን ትኽእል ነቲ ሰብ ካብታ ዘለዋ ፀገም ክትወፅእ ትኽእል እንድሕርዳ ኮይና ንዓኻ ግን ሰሪሕኻ ክትረኽባ መማረጽ ዕድላት ኣለካ እንድሕርዳ ኮይኑሞ ኣናዘር ኦልተርኔቲቭ ወይ ከዓ ኦፕሽን እንድሕርዳ ኣለካ ኮይኑ ነታ ገንዘብ ንሳና ክትረኽባ ሰሪሕኩም ተተልእኹሎም ወይ ከዓ ዝኾነ ዓቕሚ ዘሎ ሰብ ብዓቕምና ክንልእኽ ማለት እዩ ዝኾነ እዚ ጽቡቕ እዩ በዛ ዓቕምኻ ምውፃእ ማለት እዩ $100 ክኾን ይኽእል 10ታት ክኾን ትኽእል ገለ ትኾን ትኽእል ንዓኻ ምናልባት ዝኾነ ኣስቤዛ ዝኾነ ነገራት ገዝእ ትኸውን እያ ግን ሓንቲ ዝተጨነቐት ነብሲ ምርዳእ ዝመስልዎ ነገር የለን እዞም ሰባት ሪኦም ዘለኹም ከዓ ፈቐድኡ ማለት እዩ ይንካራቶት ኣለዉ ሕዋትና እዮም እዚኦም ብምልኦም ጓኖት ኣይኮኑን ናትና ህዝቢ እዩ ፈቐዱ ዝኸድ ዘሎ በቃት ናብራ መሪርዎ ስለ ዘሎ ትጎደቦ ብጠቕላሉ ከዓ ተሓሚሱ ስለ ዘሎ እዩ ናብዚ ወዲቕዎ ዘሎሞ ንምንታይ ከምዚ ንገብር ንሕና ኣይኮናን ጌርናያ ግን ንሕና ከዓ ድምፂ ንኹኖም በት ሓደ ወገን ድምፂ ምዃን ጥራሕ ዘይኮነ ከዓ ዝከኣለና ዘበለ ብምሉኡ ብዝተወሰነ መጠን ንሓግዝ እዩ ዝብል ዘሎ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ኣትመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታተልኩም ኢኹም ርግፀኛ እየ ማለት እዩ ርእቶ ክትብሎ ትኽእሉ ርእቶታት ስለትውን ከዓ ብጣዕሚ ዝመስግን ሃናፃይ ዝኾነ ነዚ ቻነል እዚ ዘዕቢ ነገር ስለትገብሩውን ቴንኪዩ ብጣዕሚ ኩሉ ነገርኩም ምሳይ ኮይንኩ ርእቶታት ትፅሕፉለይ ሰባት ኣለኹም ኢኹም ንዓኻትኩም ተመስገንኩም ክሓልፍ ኣይደልን እየ ንኹሉ ኩላ ምሉእ ግን ልዋም ቅነ ክኾነልኩም እንዳተመንኹ ድሕና ቀኒዩ ተያ ዝብለኩም ፀፅቡቕ የስምዐና ቻው ጉድ ላይት ድሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ